السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ ومن الناس من يجادل في الله بغير علم ويتبع كل شيطان مريد. كتب عليه أنه من تولاه فأنه يضله ويهديه إلى عذاب السعير. سبحانك لا علم لنا، سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. اللہ اکبر۔ ولكن عذاب الله شديد۔ اللہ ءِ عذاب سکیں، پمشا مردم پہ گنوکو انت و نشہ لگا مردم۔ گوشت تمامیناں بنگ وارت۔ ومن الناس من يجادل في الله۔ مردم وڑ وڑیں ہاں دنیا ءِ تہا۔ لہتے مردم اے پیمیں ہستاں کہ یجادل فی اللہ، اللہ ءِ بابت ءَ جنگ و جیڑہ و خبر میڑینوکائی کناں۔ اول پہ خبر، پدا پہ لٹ و گولا، پہ زہم و اسپر۔ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم آیانی گوشی، قولوا لا الہ الا اللہ تفلحون۔ چہ ہمودا جیڑہ و جنگ و کش و زبر و مشت و مکونڈی شروع ہے، تاکہ پہ ہجرت و درانڈیہی ءَ برو، تاکہ پدا جنگانی سرا جنگ ءَ برو، تو آخر الامر بیت و خبر خلاص بی۔ ہستاں چی مردم کہ اللہ ءِ بابت ءَ جنگ و جیڑہ کننت، بلے بغیر علم۔ ہچ پیمیں آیانا علمی نی کہ واقعی ہنچو کنگ لوٹی یا نہ، ہچ نہ زاناں، پہ نازانتی اے کاران کننت۔ اوشتنت وتی کنت ءِ سرا۔ بلے علمش نہ اے خبرے کہ اے کارا کہ ما کنیں راستیں یا غلط۔ کننت ہرچی کہ کننت، یتبع کل شیطان مرید۔ ہمک شیطانے کہ چہ اللہ ءِ حکماں باغی انت و نہ منوکیں، ہمے شیطان ءِ خبرا نزور۔ چہ آ شیطان چہ جناں بہ بی یا چہ انساناں بہ بی۔ ہنچو کہ مرچی دورا ہم ہنچش انت۔ شیطان ءِ وتی بابت ءَ قانون چی انت؟ کتب علیہ۔ اللہ فرمان کہ اے چیز و پہ شیطان ءَ و شیطانی ءَ مقدر و مقرر و حکم و فرض کنگ بوتا۔ انہ من تولاہ، کسے کہ شیطان ءِ یاری و ہمبلی و دوستی و براہندگی ءَ بزوری، فانہ یضلہ، حقیقت ہمشی کہ شیطان آرا گمراہ۔ ایک فیصلہ ہے اللہ ءِ۔ یتبع کل شیطان مرید و یتبع کل شیطان مرید۔ اے ورندا کپتا ہمے نہ منوک و ہمے وتی گردن ءَ برز کنوکیں شیطان ءِ۔ بلے حقیقت اشیں کہ اللہ ءِ فیصلہ ہمشیں کہ کسے کہ شیطان ءِ بیلی و براہندگی ءَ زوری، فانہ یضلہ، شیطان آرا گمراہ کن و گمراہی ءَ علاوہ ویہدیہ الی عذاب السعیر، آرا جہنم ءِ آس ءِ گورا با۔ الی عذاب السعیر۔ جنت الفردوس ءَ نہ بارتی۔ دگہ چوشیں دنیای و ڈن و ڈگاری ءَ نہ بارتی کہ اودا آ ابدالآبادی وشدلین و شادکامیں زندے بگوازینی۔ ویہدیہ الی عذاب السعیر۔ ارا رہشونی کنت و کشان و زبران کنت و گر کنان و تیلانک دیان کنت، کاریتی جہنم ءِ آس ءِ تہا دوری دنت۔ ہمیشہ فرمائے، اتقوا ربکم، وتی رب ءَ بترس۔ اے نوبت ءَ وت سر آیگ ءَ میل۔ اگر شیطان ءِ فرمانبری و پیروی و ہمراہداری ءَ کنیت، گڑا اودا اللہ ءِ فیصلہ ہمشیں کہ فإنه يضله ويهديه إلى عذاب السعير۔ آرا بارت و جہنم آس تہا گرفتار۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.